منهنجي محبوب جو هڪڙو صحابي سڳورو آ رضي الله تعالٰي عنه غريب آ، مسڪين آ، پر گدرن تي نظر پئي، چوڻ لڳو، ڪاش گدرا مان پنهنجي محبوب کي کارايان. پر پئسا ڪونهي، وري رهي به ڪونه سگهيو. ٻه ٽي ڪلو گدرا وٺي، سڌو وٺي ان گدرن وارن کي چئي ته ادا شام جو حساب ڪنداسين، پري ڪونه آهيون. گدرا وٺي منهنجي محبوب جي بارگاهه ۾ آيو، عرض ڪيائين سهڻا توهان جي لاء مان تحفي طور پر هي گدرا آندا آهن، توهان کائو. سائين کي ڏنائين، هليو ويو گهر. شام جو گدرن وارو آيو، چي ادا پئسا ڏي. چي پئسا مون کان نه وٺ، پئسا وٺ مديني واري سائين کان، چي کاڌا آهن. شابس تي وڄائي ڇڏي. وٺي تون ويو ۽ پئسا سائين کان وٺا. چي هل پاڻ هل. منهنجا پيارا ٻئي خريدار واپاري ٻئي منهنجي محبوب جي دربار ۾ آيا. سهڻي محبوب فرمايو، خير ۾ اچڻ جو آ. واپاري عرض ڪيو، سائين صبح جو ٻه ٽي ڪلو گدرا کڻي ويو آ. شام جو چيائين ته پئسا ڏيندس. هاڻي چوي ٿو، وڃي مديني واري سائينء کان وٺ. سهڻا ان سلسلي ۾ آيا. الله پاڪ جي محبوب فرمايو، منهنجا غلام! اهو ڪم تو ڪيئن ڪيو؟ ڇا جي لاء ڪيئي؟ اسان ته سمجهيو تون وٺي آيو آهين. عرض ڪيس سهڻا مان ته وٺي آيس، غريب آهيان پئسا ڪونهي، پر مون سين توهان سان محبت آ، جيڪا نئين شيء ڏسندو آهيان، چوندو آهيان اهو منهنجو حبيب کائي. غريب آهيان، دل چوندي آ، ان جي ڪري وٺي آيس. منهنجي محبوب فرمايو، منهنجي محبت ۾ آندي اٿئي؟ جي ها. فرمايون، پئسا به ڀري ٿا ڏيون، پر توسان واعدو ٿا ڪيون، انهي محبت تي قيامت جي ڏينهن جنت ۾ مون سان هيئن گڏ هوندين. فرمايو، مون سان وار جيتري به ڪنهن جي دلي محبت هوندي، اهو به قيامت جي ڏهاڙي مون سان گڏ هوندو. مان بهشت ۾ قدم نه رکندس، جيستائين ان کي بخشرائي جنت ڀيڙو نه ڪيان. الله پاڪ فرمايو، جبرئيل! اهو براق وٺي وڃ، جنهن جي سيني ۾ عشق مصطفيٰ هجي. جبرئيل چڪر لڳايو، 40,000 براق سڀ چرن پيا، سڀ کائن پيئن پيا. منهنجا عزيز دوستو بزرگو! مگر هڪڙي وادي آ، ان ۾ براق آ، نه کائي ٿو، نه پيئي ٿو، نه منهنجا پيارا دوستو گهمي ڦري ٿو، هڪ جاء تي پاڻ کي ڪمزور ڪري ڇڏيو اٿئي، اکيون اندر ٿي ويون آهن، روئي روئي رخسارن تي نچن نالن جا نشان بنجي ويا آهن، جبرئيل ويجهو. آيو، منهنجا پيارا دوستو! جڏهن بلڪل ويجهو آيو ته اهو عاشق ڇا پيو چوي، هي آيل ماڻهو تون، وو سڄڻ مون کي ياد پيو، هي جيجل اهيارو، او سڄڻ مون کي ياد پيو، سڄڻ مون کي ياد پيو، الله وسري تان نه ويو، جي.